ራስፑቲን ኣብ ታሪክ ዓለም ብክፉእ ተግባራቱ ዝተፈልጠ ሩስያዊ ካህን። ሰላም ዝኸበርኩም ተኸታተልትና። ንሎሚ ብዛዕባ እቲ መለኮታዊ ሓይሊ ኣለዎ ተባሂሉ ዝተኣመነሉ ስራሕ ሰይጣንን ካህንን ብሓንሳብ ዘማልአን ልኡኽ ኣምላኽ ድዩ ልኡኽ ሰይጣን ከይተፈልጠ ዝተቐትለ ሩስያዊ ካህን ከነዘንትወልኩም ኢና መከታተልኩም ብክብሪ ንዕድም። ኣብ ጥሪ 1917 ኣብ ፈለግ ኒያቫ ኣብ ሴንት ፒተርስበርግ ሩስያ ሬሳ ናይ ሰብኣይ ፀንበለሊል ተረአየ። እቲ ሬሳ ናይ መን ምዃኑ ንምፍላጡ ኣሸጋሪ ኮነ። ኣብ መወዳእታ ግን ናይቲ ካህንን ጠንቋላይን ዝነበረ ራስፑቲን ምዃኑ ተፈልጠ። ራስፑቲን ኣብ ታሪክ ዓለም እቲ ዝኸፍአ ብሕማቕ ተግባራት ዝፍለጥ ካህን ምንባር እዩ ዝግለጽ። እቲ ብዲያብሎስ ዝፍለጥ ዝነበረ ሩስያዊ ካህን ኣብቲ እዋንቲ ራስፑቲን ብኣረመናዊ ተኣምራታዊ ሓይሊ ይግለጽ ነበረ። ስሙ ድማ ንማንም ሰብ ዘሰንብድ ልክዕ ማዕረ ስም ሰይጣን ይስራዕ ዝነበረ። ራስፑቲን ተኣምራታዊ ሓይሊ ከም ዘለዎ ብተግባር ኣሚኑ ቤተ መንግስቲ ሩስያ ዝቆፃፀረሉ ፍሉይ ፍጥረት እዩ። እቲ ዛንታ ብድሕሪት ምጅማሩ ይገርመኩም ይኸውን፣ ግን ራስፑቲን 5 ሰባት ዝቐትል ስሙ ወሲዱ ከምኡውን 6 ጥይት ኣብ ርእሱ ተሃሪሙ ከም ዘይሞተ ምስ ፈለጥኩም ነገራቱ ክበርሃልኩም እዩ። 5 ሰባት ዝቐትል ስምን 6 ጥይትን ነቲ ቁራፅ ሰይጣን ዝኾነ ራስፑቲን ንምቕታል እኹል ኣይነበረን። ንዑ ቀትል ሓይሊ ምስ ተሳእነዩ እምበኣር ኣብ በረድ ዘለዎ ፈለግ ኒያባ ከም ዝድርበ ዝተገብረ። ምሉእ ስሙ ገሪጎሪ ያፊሞቭች ራስፑቲን ይበሃል። ኣብ 22 ጥሪ 1869 ኣብ ቦክሮፎስኮይ ሴቨርያ ተወሊዱ። ራስፑቲን ህፃን ከሎ ምስ ምዕባይ ሓዉ ኣብ ሓደ ዓበ ቐላይ ጣሓሉ። ሓዉ ክመውት እንከሎ ራስፑቲን ሃለዋቱ ጥፊኡ ንብዙሕ መዓልታት ፀንሐ። ሃለዋቱ ምስ ፈለጠ ድማ ብተደጋጋሚ መለኮታዊ ሓይልን ናይ ፍወሳ ፍሉይ ክእለትን ክረኣዮ ጀመረ። ራስፑቲን ብንእሽቱ እንከሎ እዩ ናይ ኣፍራስ ፍቕሪ ዝነበሮ። ህፃን እንከሎ ልዕሊ ፈረሰኛታት ኢና ዝብሉ ክኢላታት ናይ ምግላብ ፍሉይ ክእለትን ንኣፍራስ ከም ሰብ ብቓላት ይእዝዝን ነበረ። ህፃን እንከሎ ኣብ ሓደ ኣዝዩ ነዊሕ ፈረስ ክውጣሕ ስለ ዝሸገሮ ነቲ ፈረስ ትሕት በል ክብል ነደረሉ። እቲ ፈረስ ድማ ሸብርኽ ብምባል ኣብራኹ ዓፂፉ ከም ዝተሓተሉ ይንገር። ራስፑቲን እቲ ናይ ፍወሳ ክእለቱ ኣብ ኣፍራስ ይጀሚርዎ። ንዝሓመሙ ኣፍራስ ብምትንካፍ ጥራሕ ይሕውዮም ነበረ። ንኣብነት ሓሚሞም ተቐቢፆም ክሞቱ እዮም ተባሂሎም ዝተጓሕፉ ኣፍራስ ብኢዱ ኣካላቶም ዳህሲሱ የሕውዮም ምንባሩ ይዝረብ። ሓቀኛ ስሙ ገሪጎሪ ያፊሞቭች እኳ እንተኾነ እቲ ራስፑቲን ዝብል ስም በፅሒ ምስ ኮነ ይለጊቦ። ራስፑቲን ብቋንቋ ሩስያ ብዕሉግ ወይ ስዲ ማለት እዩ። ራስፑቲን ጉብዝ ምስ በለ ኣብ ዕብዳንን ብዕልግናን ይተዋፊሩ። ብደቂ ኣንስትዮ ዕቡድ ኮነ፣ ምስ ብዙሓት ደቂ ኣንስትዮ ድማ ክዘውር ጀመረ። ነቲ ብዕሉግን ፅያፍን ተግባራቱ ግዜን ቦታን ይመርፅ ኣይነበረን። ከም ዝኾነ ካልእ ንጥፈታት ኣብ ዝኾነ ቦታ ክፍፅሞ ምርኣዩ ኩሉ ሰብ ፎቅ ከም ዝብሎ ይገይርዎ። ራስፑቲን ወዲ 30 ዓመት ምስ ኮነ በዓል ሓዳርን ኣቦ 4 ቆልዑን ነበረ። ሓዳር ገይሩ ግን ቃል ኪዳኑ ዘኽብር በዓል ሓዳር ኣይነበረን። እቲ ሒዝዎ ዝዓበየ ልምድን ወልፍን ደቂ ኣንስትዮ መስተ፣ ስርቂ ኣፍራስን ካልእን ዝተፈላለየ ንብረትን ሓዳር ገይረ ክገድፎ ኢሉ ሓሲቡን ኣይፈለጥን። ሃይማኖታዊ ፅልዋ ዝነበሮ ራስፑቲን ተገራጫዊ ዝኾነ ባህርያትን ተግባራትን ነበሮ። በዚ ቅዱስ ተባሂሉ ኢዱ ክሳለሙ ትርኢ፣ በቲ ካልእ ሸነኽ ድማ ጓልና ኣባላሽዩ፣ ሰኺሩ ረብሽና፣ ፈረስና ሰሪቑ ዝብሉ ምዕዝምዛማት ትሰምዕ። ራስፑቲን ምስቲ ካልእ ፍሉይነቱ ኣዝዩ ምልኩዕ ነበረ። ነዊሕ ቁመትን ድልዱል ኣካላትን ነበሮ። ከምኡውን መለኮታዊ ሓይሊ ኣለዎ ተባሂሉ ይፍራሕ ስለ ዝነበረ ምስ ዝኾነት ጓል ብዕልግንኡ ክፍፅም ይሽገር ኣይነበረን። ፍሉይ ኣጠማምታ ነበሮ። ቀዊሉ ንዝጠመታ ጓል ብፍላይ ዓይና ምስ ዓይኑ ምስ ዝራኸብ ተሰርየ ዝብል እምነት ኣሕዲራ ደድሕሪኡ ዘብዘብ ክትብል ምርኣይ ልሙድ እዩ። ይትረፍ ደቂ ኣንስትዮ ሰብኡትን ክጥምትዎ ዓቕሚ ነበሮምን። ንዖም ዝርዩ ርእሶም ኣድኒኖም ካብቲ ከባቢ ይስወሩ ነበሩ። ስርቂ ኣፍራስ ልሙድ ባህሪ ናይ ራስፑቲን እኳ እንተኾነ ኣፍራሶም ዝተሰርቁ ሰራቂ ንሱ ምዃኑ እንዳፈለጡ ብፍርሕዮም ዘጥቅጡ። ሓደ ግዜ ግን ፈረስ ሰሪዕካ ተባሂሉ ተጠርጠረ። ዋና ፈረስ ድማ ፊት ንፊት ረኺቡ ተዛረቦ። እዚ ሓደጋ እዚ ሂወት ራስፑቲን ሙሉእ ብምሉእ ዝቐየረ ፍጻመ ነበረ። ካብቲ ዓዱ ሃዲሙ ናብ ገዳም ብምኻድ ኣብኡ ክሰፍር ጀመረ። ካብ ሽውዓት ሒዝዩ ድማ እቲ ክሳብ እዋን ሞቱ ምስኡ ዝፀንሐ ምስሊ ፈላሲ ዝወሰደ። ድሕሪ ነዊሕ ግዜ ካብቲ ተሓቢኡሉ ዝነበረ ገዳም ምስ ወፀ ንዓዱ ኣይተመልሰን። ሰበ ክሳግን ብምዃን ኣብ ኩሉ ከባቢታት ሩስያን ካልእ ከባቢታትን ክዘውር ጀመረ። ኣብቲ ንኣዋርሕ ዝቐፀለ መወዳእታ ዘይብሉ ጉዕዙ ኣካላቱ ተሓፂቡ ወይ ክዳኑ ቀይሩ ይፈለጥን። ምስቲ ዝስከሞ ዝነበረ ናይ ነፍሱን ክዳውንትን ረስሓት ከይኣኽሎ ተወሳኺ ሓፃውንትን ኣኽላባት ዝእሰሩሉ ሰንሰለትን ኣብ ኣእዳውን ካልእ ክፋል ኣካላቱን ጠምጢሙ ይጓዓዝ ነበረ። እዚ ንምንታይ ይገብሮ ምንባሩ ዘይፍለጥ እኳ እንተኾነ ንጉዕዙ ኣዝዩ ኣሸጋሪ ምንባሩ ግን ናይ ቀረባ ተዓዘብቱ ይገልፁ። ራስፑቲን ኣብቲ ዘይውዳእ ጉዕዙ ተኸተልቲ ናይ ካሊስቲ ዝተባሃሉ መበቀሉ ዘይተፈልጠ እምነት ረኺቡ ብኣኣቶም ተጸሊ ናብኦም ተጸንበረ።
ازام زي تفلتن زي حقاون نايقانين امن الزغطالو سبعت كابعات ايافن انوارن تقبارات دحر زي بلو عبر اسمو خانم عب زي حقاو سقطاو ركبن عمس انو زامنيو عمس ادك انستيون مزموون كام عبد صدكي ويك ادوس تقباريوم زوستوا ازي دما مستعبود بهاريات راس بوتين السامع تقبارات نبرا حدا سب كونيلو زي حقاو سقطاو ركب فتسيمو مزد عاس وي مزد ناسح زيادة املاح كقرب يخيلي زبل اقول امن راس بوتين كام حقي نافستس امبرو سيوف جل اب حدا قد امي راس بوتين دنقل ماريام باكال مسياتر اعتني نابيت نقسنات روسيا خيد حقاز كايد اليوم اللو الى عزيزات نخبل تزاربه شحكوا از يوم تقراج او تقبارات انتنبروه نسو زبالو بفلا يمس امالغتن امنتن زدت اساسر انتخينو يمن نبره نابيت نقسنات روسيا مسكرة ابو بصبوق تقبلوه مستوم اللو زبهالو حلفتن سبسلتان دما تصبوق قربن ركبن فتقره ازي دما زيادة تفلات انتن زنن كركباخ الو درجة أبكل لامسكون كبابي أن قدوس سبت بهيلو تأمن له نوح قمة دلدل أكلات صب أملك عن تدرجة أبحم برتز بس إحنا وحش حمون دمى نتنسو الدليل كون النت كأمن عبي ترانا برا كسرني قال خلاي نرس بوتين مستلاليو أمناتو داري كم زخبل صحفة لومي عصر تربعة حدر مس جيرجوري تلالينا نسو ملكة وحيل زلوا الأخ زيابيري بممتو برخة كورد الناي زبل صحف أسفرة راس بوتين ام موسكور سخته ما روسيا عب تقبلنا ترخبه بفلايتي بهوموريج زفلت حمام مالت كاب زي مرق ادم زمص مدميتي منوحي وان ساساي وراس السلطان ود نغست الكسندرا مسحوي تفلاطنتهن تفتاونتهن سماي عرقه نغست الكسندرا اتبتي كاب عباي زوروس حمام ساز نبره وراس عرات نغسنت كخونت صبيوز نبره تودا كاموت نمدحن اب زي اتوت تيبلان تحليلا تصفى اب زو قرصت لوان دما راس بوتين بمريم تلايخه قبل مصا الكسندرا بخلت راس بوتين ملو بملو امينات راح زي كونس اتي مريم بيت نغسنت حجز كايد اليوم على ليلات النزبالو مريم بمجدو ودا التحويه له خمز الاخطه امنه راس بوتين دما كاب عقن العلي اخبرتهم كابو حليفه دما نايك اربع اما خاري اخبرتهم سموناو دما حدا غزي افلو ساعات ابيت نغسنت زرخبو القصر انا برم راس بوتين ابت بفلات ناي زوموت حطيات غيركا مستطعس زياده ناب املاح تقرب اتبل امنته ساعات ترخيبه بزحت عاشو تختلوه اموسكو دما حماق تر يخق على قل جمره راس بوتين معرت زرهبو تقبلنت تفلاطنت صلاته تري صلاته ات تغراچاو تغباراتو مسرايو زياده خكتاتل وجمرو كاب قصر بيت منغست مزرحق اب سخران عبدانن شرموطنا نتحلو زبزح غزي دما مس امن زراتات يرخبو اب بيت منغست دما كم حدا بوصو كوين يقرب از صيوفن تغراچاو تغباراتو سمع حلفتي منقصقصاتو بمستير تكتاتل غجله بوليس وافرلو كل تقربتون سعبتون زنبرو ليودورن هرموجانن استبهالو كانت كل تقباراتو مستعزبو كدان ملأخ استخدنا قرأ سيطان موهانو أمنو اتي خامعاتينا معالتي سعبتون دوسخ زغيد زلو حماق تقباراتو ملو حبرت سب كيب بلاشو سقات فتر اللهم سلازي قلخ قبرو تسامامعم صوي عم نست قبرو زلخة تأمر حيل سيطان تتقيم كاحت قبرو زلخيلو بمسكال هرموه كأطلوون فتينو انتخونا جن كاملت كألة راس بوتين بتستقبر له فتنا قتلتن سلامن لنكستي ألكسندرا حبرة نقصت ألكسندرا تقطع نتم كهنات كام موسكو عريح قصقو قطم عبشحين شعات ميتن عسر تربعة راس بوتين عدو تملس عما بلك لأي معالتو مال اغتمت سيوه ملسخ الاخن داخد يدوما اتاقز عبي مهرم تستبلاشو زعبي خفال نايفن جا استقورتن شيونيا استبالتنا يكرم امنزرا بخار رأت كعا بيجي كانت قتلوز فتنا عبوزوح كفال اكالاتو دوما وقاتو كما وتقناي كالن لعل عصر تجزيع بتبلحين جزيفن كراوجي أتو زي ما تجن نبزحة جرمة راس بوتين زموت فطورة يكون انتباهي للدمات وري إثنان راس بوتين زتقع بحثة منزرة ليو دور خمز الأخادي حرق في الاتخاله راس بوتين كابتن أي كرامة وقعت النات حكما كله كأسر نيجولاي نقدم أي كنات عالم نخجتهم يشبعشم نبرة بجبر خاجت إمو أنت خونا جن 4 مليون زخون كاب زيجاتها تخسرو أبها جرد الدم عب عنوت وردة راس بوتين استقصار اب كينات صاميدو لزنبر اوان بدحري امسمصه مستقصار زنبرو صبو قرب تتقيمو كمون غزيف حيلن بوليتيكا ودغفن سلازرهبه بزحات منستراتنا يتقصار سوغيغو بحدث تتكون راس بوتين بدحري تقصار ولق املاخ خوينو نايتقصار حقتاتن وساناتاتن غديفو ناتو حقن سرعاتن غيرو نهاغرو بحم عصلو عبعن وتصعبه كتما سانت بيترسبرغ دوما بختما ديابلوس كتصوع جمرت اسر نيغولا عبو خساره وريدو كاب كينات مستملسه كابتنايت خينات زغرد عنوت صنحو نايز عنوت تحتات دما راس بوتين كنا اول حيت احساس شحن 910 شدشتن راس بوتين ناب قسر نيغولا از صعب ناي موتو تنبيت زغلص ملخ سدده
أنا قتل مخانا يفلت أن له حدا خبيت سب كان تقتلني نسخان ملء سدرابيت كان عبس عباخلة عامت كت قتلهم زرقان زرق أبوتات كان كابقص مريتكم محي هزب روسيا بعلو خصمتكمي كاب عليت كاوس أزخون سب انت قتل نقن ننويح عامتات أبسلتان كتس أنيحيقا كبلت أحفلو بالعسران شدشتان تحساس الشحن تشعتميثن عسر شدشتان راسبوتين أبتقر مازلو بيت ويا الدراش موكيا تتصوعب تتصوعيت بوغن تاب نقص نزل لاسدراب المبارو راسبوتين ساقا كيبلة تبقسة مخنيات متصوعي دمما اتا إيرانا استبالت أب كتما سان بيترسبرغ تسابق السبيت تبايل زور ريلا سبيتي كترخبك كادليا لا تبايلو يتصوعي راسبوتين اتاور أتصقب ملكة إيرانا نمر ايا خيته ولا ولا خده عبت أدراش متسي أخطر خبو أن لا تتصبي حدا نياقل قلت خدان زل بس سواء المسيو سم زلو دولش النبي تنقرب له راسبوتين بلي عساتيو نقاقواي بلن اتصب أي بسم بادة فتفت بلن نزي حموش تسبوت كقتل زخل عقن سمي بخميك كاو مخيلو كردو أي كالن حدا خباز مار كأسار نفس مقود سارسينو كي تردو الشقود بمسحب سلسة أيايت عبر اسي راسبوتين تاكوسة اتقرر السيد أنزخون راسبوتين حجونا يودقن سنكل كلن دابلة كابت أدراش وزن ثلاثة سبات كوينهم أركبوا حدا خبعتهم شقود أوزي كسابة مريت ساحل زودة مجموعة آيات تقصلو مسودقة باتي أبيد نبس وكفهم زنبرة ناي بوليس زمسل بتر حريمهم زخانة من قصقاس مسانولو قريفهم مخدو تحر قالة دقائق اتي نراس بوتين بتئيس منفيت جيروز نبرة زمد كأسار نيقولاي زخانة لقول أبتقع تريسا جاكيت رسع سلاز نبرة جاكيت خوصة تملسة جاكيتو على العلو نتريسا قريبو نمر أي دنبلة حجوين اتسايت أن أعينتو قحبيلو خفتا اتلو قلسن بيدو خادم فتنا ويقرو حيزو سحابو اكسادو ايدو تأمت امدو ما حنقو اتلو قل كم نسر زحازع عوف فرفر بلا كاطلو قريبون كالو دم ما اتم اوياد سميعم كرادو زمازع عرقتو اقلا قلوو نتبوتا خبيبوام اندقنا سلسات ايه تعبر اسو تاكوسنو بدحريو اقداونا اقارون اسيروم نابتو براد زفلت فلق نيابا دربيوو اتزاقرم دحرخل تمعاتي نتريسا خمر مرو مسماسو ابسامبو مايس لسترخبة راس بوتين كسابتا ابتفلق سدربية لاسعات بهوات كمزنبرة كفلت تخيلو كامون كأن مغنيات موت راس بوتين اتسمن تقييتن مهرمتن زي كونس باتمت احال كمزموتا تفليتو ابتماي انت زي دروبيوه اتسمن تقاييتن مهرمتن تسعويرو بهوات كنبر مخالة نيرو مالتي مفتس امتا هوات راس بوتين مجمارنا يمسنات كأسار نيقولان عليتو النبرة بعد عصر جعة تواريح كان موت راس بوتين كأسار نيقولان ملأس درابيتون بروساوين أدمنياتات ترشينا مويتون تنبيت راس بوتين سميرو كمتن كأسار نيقولات صحفلو كقتل مخاني فلت أنلو بحاد خواز مار كانت تقاتيلة سلت أنكا نقسنت كان زرقخان لعلق للتعامتاي كتسلني نسخان صدرخان بهز بروسيا خد قتاليكم إلو تسحيف اللو خمزنا براي ذكر إذا خبركم تخطاتلتنا بزا قربنا لكم تحستو عجيبكم كتكونوا عندات مننا بحدش تحستو كساب نمسأكم سسنين مننا يلكم كبرات تخطاتلتي سوتا فيكم نمربات نحقات سلازوخنا حتى خونا رئيتو نقافيتا كنملس كنقبل كنقرم كقرباتنا كمون كقربا اللو اتبلو مدبكونا كابهوبات عالم أدالينا خنقدلكم دلواتنا ترقوم إبراهيم كربيت نباب أسمرون برها